اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید سلام عرض کرداں۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ تو دوستو، کل تساں ݙٹھا ہوسی، میں ہک ویڈیو بݨائی ہئی جیڑھا راشن تقسیم تھیندا پیا ہے۔ میں ویڈیو بݨا کے تے واپس آندا پیا ہمی، ݙو چار خواتین جیڑھا ہے نا، کیونکہ میݙا شہر وسبہ ہے، ساراں کوں میں ڄاݨداں، ساریاں ماواں بھیݨیں ہن، او وی ساکوں ڄاݨدی ہن، تاں میکوں انہاں روکے۔ انہاں آکھیا، بیٹا ہک ڳالھ سݨو۔ میں آکھیا، جی۔ میں آکھیا، تساں ڳئے نہیں وے، تساں ونڄو ہا، شناختی کارڈ اپݨا چیک کراؤ ہا، تہاکوں وی راشن مل ونڄے ہا ماہ رمضان دا۔ انہاں آکھیا، بیٹا اساں اے ساکوں فری، اس توں ڈبل ٹرپل ݙیون اساں نہ گھنسوں۔ میں آکھیا، اس دی وجہ؟ اس آکھیا، اساں خوددار لوگ ہیں۔ اڳوں او تصویراں ساݙیاں چھکیندے کھڑوتن، بھئی مناسب نہیں لڳدا۔ اگر امداد کرݨی ہے تاں امداد کرن، لیکن ساݙی خودداری کوں ٹھیس نہ پہنچاون۔ تاں میکوں انہاں آکھیا، تساں ویڈیو بݨائی ہے تے تساں ویڈیو دے وچ ساݙا اے پیغام ݙیو اعلیٰ حکام کوں، مریم نواز صاحبہ کوں، خاص طور تے انہاں آکھیا مریم نواز صاحبہ کوں اے پیغام ہے ساݙا کہ خدارا، خدارا ساݙی عزت نفس مجروح نہ کرو۔ امداد ݙیوݨ، امداد ݙیو، لیکن جیڑھے اڳوں اے فوٹو چھکݨ آلے ہن اساݙیاں عورتاں دے، اے مناسب نہیں۔ ہک غیر مرد ہے، او وی ساݙی ماء بھیݨ دی تصویر بݨیندا ہے۔ او تصویر اپݨے کول ہی تے سیو کر سڳدا ہے نا بھائی جان، واٹس ایپ تے کہ ٻئے کوں وی تے شیئر کر سڳدا ہے نا۔ ساݙیاں خواتین دیاں تصویراں جیڑھیاں نا، او ٻاہر ویسن نا۔ اے چیز مناسب تے نہیں۔ امداد کرݨی ہے تے امداد کرو، لیکن مہربانی کر کے انج نہ کرو۔ کئی میں ایسے بزرگ ݙٹھن کل، یقین کرو کہ خوددار قسم دے لوگ جیڑھے مدد دے اس ٹائم مستحق ہن، صرف اسے وجہ کول نہیں ڳئے کہ اڳوں بنداں دا رش ہے، اساں چٹے کپڑے بچائی ودے ہیں۔ اڄ اتھاں لائن وچ لڳ کے کھڑوں یا اتھاں تصویراں بݨواؤں تاں مناسب نہیں لڳدا۔ بظاہر میں ݙٹھے بندے کل، میں جنہاں کوں ذاتی طور تے ڄاݨداں کہ او ایویں چٹے کپڑے پا کے شودے عزت بچائی ودن، لیکن جیڑھے وچوں والے حالات ہن، میکوں انہاں دا پتہ ہے کہ انہاں دے وچوں والے حالات ٹھیک نہیں، او مدد دے مستحق ہن، لیکن شرم دے مارے اتھاں نہیں ویندے کہ تصویراں ساݙیاں چھکیسن، ساݙیاں واٹس ایپ تے تصویراں ویسن، ساݙیاں اڳاں نیٹ تے ساݙیاں تصویراں ویسن، ساݙے رشتہ دار، دوست، احباب جیڑھے ݙیکھسن تاں او کیا محسوس کریسن؟ امداد ضرور ݙیو، لیکن لوگاں دی عزت نفس مجروح نہ کرو۔ کم از کم احساس تاں کرو، پرلاں دی وی کوئی عزت ہے، چاہے او غریب ہے، چاہے او امیر ہے۔ کوئی بندہ نہیں چاہندا کہ میری اس چیز دی تشہیر کیتی ونڄے۔ ہک تاں تساں انہاں کوں بجائے روزگار ݙیوݨ دے، تساں انہاں کوں روزگار نہیں وے ݙیندے پئے، 3-4 ہزار دے سودے ݙیندے پئے وے، تے وت انہاں دی نمائش کریندے پئے وے، تے اے نمائش کوئی اچھی ڳالھ تاں نہیں۔ میں بذات خود کل میں ویڈیو بݨائی اس چیز دی، میکوں وی تکلیف تھئی، حالانکہ میکوں انہاں آکھیا بھئی اساں خواتین کوں جیڑھے ݙیسوں، تساں اس دی ویڈیو بݨاؤ۔ میں منع کر ݙتا کہ میں آکھیا میں او نہ بݨیساں۔ میری کل والی ویڈیو دے وچ صرف ہک خاتون دی تصویر ہے، اوہی میکوں پتہ نہیں لڳا بھئی اے اس کوں اتھاں ڳٹو ݙیندے پئن۔ جیڑھے او ڳٹو ݙیوݨ لڳن، میں اس توں بعد میں ویڈیو نہیں بݨائی، میں لڳا آیا۔ تے اساں ہݨ وی، اڄ وی او ساݙے شہر دے وچ آئے ودے ہن، ٻئے محلے دے وچ آئے ودے ہن، لیکن ساݙے اپݨے شہر دے کجھ لوگ ایسے ہن جیڑھے او مستحق ہووݨ دے باوجود او جیڑھا نمبر انہاں ہک ݙتا ہوئے، اس نمبر تے میسج کیتے نے، او اہل ہن، ایلیجیبل ہن۔ انہاں دے یعنی کہ راشن وی آیا کھڑوتا ہے، صرف او اسے وجہ کول نہیں ویندے پئے کہ ساݙی عزت نفس مجروح تھی ویسی، اساں کیویں اتھاں ونڄوں، ساݙے نیٹ تے تصویراں آ ویسن، ساݙے یار دوست رشتہ دار جیڑھے سارے ݙیکھسن، ساݙی کے شے رہ ویسی۔ تاں محترمہ مریم نواز صاحبہ، ساݙی گزارش اے ہے کہ مہربانی کرو، لوگاں دی عزت نفس مجروح نہ کرو۔ امداد ݙیوݨی ہے، اپݨی یونین کونسل دے وچ جیڑھا ہے نا، سیکرٹری دے ذمے لڳو ہوئے بھئی اے تیرے کول راشن پئے۔ عملہ ہر یونین کونسل دے وچ ہے۔ جیڑھا بندہ جیڑھے لے ونڄے، او اپݨا شناختی کارڈ چیک کرا کے اتھوں جیڑھا نا گھن گھنے۔ تے اے انج نہ کرو، اے اگر انج ݙیندے ہیوے تاں اے تصویراں والا کم خاص طور تے اے چھوڑ ݙیو، اے نمائش مناسب نہیں، عزت نفس مجروح تھیندی ہے۔ تے دوستو، کمنٹ اچ تساں ہی ݙسائے میں غلط آکھیا ہے کہ نہیں، صحیح آکھیا ہے۔ تے اس ویڈیو کوں شیئر کرائے دوستو، میں اڳے کݙاں نہیں آکھا، لیکن اڄ تہاکوں میں آہدا پیاں کہ میری ویڈیو شیئر ہی کرائے، تاکہ اے اعلیٰ حکام تک ونڄے، مریم نواز صاحبہ تک ساݙی آواز ونڄے کہ لوگاں دی عزت نفس مجروح نہ کرو۔ تے دوستو، کل انشاءاللہ ملسوں ہک نویں ویڈیو دے نال۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔